السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم بمنصة توجيه التعليمية. نتائج الصف السادس الابتدائي الدور الأول للعام الدراسي 2024-2025 سوف يتم رفعها على المنصة الإلكترونية. تقدرون تزورون موقعنا الإلكتروني عبر الرابط اللي راح يكون ظاهر أمامكم على الشاشة، أو راح يكون في أو الوصف والتعليق المثبت في التعليقات. طبعا راح يتم رفع نتائج بغداد بكافة مديرياتها، الرصافة الأولى، الرصافة الثانية، والرصافة الثالثة، الكرخ الأولى، الكرخ الثانية، الكرخ الثالثة، كذلك محافظة نينوى، محافظة البصرة، محافظة ذي قار، محافظة الأنبار، محافظة صلاح الدين، محافظة كركوك، محافظة واسط، محافظة ديالى، محافظة كربلاء، محافظة النجف الأشرف، محافظة ميسان، محافظة المثنى، محافظة القادسية، محافظة بابل، محافظة دهوك، وأربيل والسليمانية. سوف يتم رفع جميع نتائج الصف السادس الابتدائي للعام الدراسي 2024-2025 للدور الأول مباشرة لكل مديرية على حداها. متابعة آخر الأخبار يمكنكم الانضمام على قناتنا على التليجرام. أيضا راح يكون رابط القناة في الوصف، وتقدرون عن طريق الموقع، أول ما تدخلون على الرابط الخاص بموقعنا الرسمي راح تجدون هذا الخيار انضم إلى قناتنا على التليجرام. بمجرد الضغط على زر الانضمام راح يوديك إلى القناة، تختار التليجرام وتدخل، راح تتابع آخر الأخبار.